اچھا، دگہ لہتے ہستیں کہ تقدیر ءَ احتجاج، دلیل زیرت و عمل نہ کن۔ نو ای عقل ءِ اوں خلاف ایں، اجماع ءِ اوں خلاف ایں، درستاں خلاف۔ مثلاً، ہنی یک مردمے بیتی تئی گاڑی ءَ دزی بکن، یا کہ ترا بجن، یا کہ ترا بکشی، چکیا نقصان بدا ترا، یا آ بگوشی کہ تو منا چیا ملامت کنے، من و منی تقدیر انچو لکھتا، من دزی کتا تئی۔ سمجھے نا؟ آیا تو گوشے کہ ہو تئی تقدیر لکھتا بس خلاص؟ نہ، تو آئی بیرا گرے، تو آئی گاڑی پچ گرے، تو آئی شکایت کنے، تو آئی محکمہ برے، درستیں اسباباں زیرے۔ سمجھے نا؟ تو ادا ای چیزا نہ مننے کہ تقدیرا لکھتا، بلے ای چیزا تو نی احتجاج کنے، شیطان ترا فرمائی کہ تو شے تقدیرا ما لکھتا، ما جنتا رواں، چمو استا ما عمل نہ کناں۔ سمجھے نا؟ گڑا ادا ہوں تقدیرا لکھتا، تو چمو استا ہچ مکن۔ تو وتی دزا مگر، تو وتی قاتلا مگر، تو آ ظالما مگر، ہچ مکن، پرچی کہ تقدیرا لکھتا۔ تو وقتی کہ آخرت بارگا، جنت اور جہنم بارگا تقدیرا دلیل زیرے عمل نہ کنے، ہمیں ڈولا دنیا واسطہ بکن، ہمیں ڈول دنیا بکن۔ تقدیرا انسان ءَ اے ہوں لکھتا کہ رزق آیا چنچو رسی۔ نو آیا چشیں مردمے ہا کہ آ لوگا نندی گوشی، ہو اللہ تقدیرا لکھتا من رزق کہتے۔ آئی واسطہ وانی، آئی واسطہ نوکری کن، آئی واسطہ روت ہر جاگہ کوشش کن، عمل کن، سمجھے نا؟ نو ادا تقدیرا دلیل نزیری، ادا چون نوشی من تقدیرا لکھتا ہو، من نندا لوگ توکا من رسی۔ نا، ادا رو نوکری کن، وتی عمرا درستا ہمدا گوازینی۔ ہمیں پیما وقتی کہ دنیا اسباب اللہ نبشتہ کتگان تقدیر رزق ترا رسیت اور ای اسباب ہوں اللہ نبشتہ کتگ۔ ہمیں ڈولا آخرت ہوں اسباب ہستیں۔ جنتا مرد رو، بلے جنتا ای اسباب اشان کہ تو ایمان بیار، اسباب اشان کہ تو نیک عمل بکن۔ ای اسباباں بزیر نی تو جنتا روے، ای اسباباں زیرے جہنما روے۔ ہمیں ڈولا دنیا تہا اگر تو ای اسباباں زیرے، ترا ای ڈولا رزق رسی، اللہ ترا خیر و برکت داں۔ اگر نہ لوگا نندے، ترا ہچ نہ رسی۔ ہر انسان ای چیزا کہ ہستیں کوشش کن، نوشی کہ من تقدیر لکھتا من لوگا ننداں۔ مومن مسلمان آئی واسطہ ای جائز نہیں کہ تقدیر سرا گوشی من ایمان ان اور پدا عمل مکان۔ جائز نہیں۔ ای یک چیزے اشیا مردم بزان شری سرا۔